پداسه ماحول کې دراغلې ما پداسه ما سازو کې نه دراغلې ما کې دې چې بیا مال موخه ملایونی شي زما یو یو خبر ډېر غور سره اورای په دغه تخریر مامله بیا اف آی آر کیږي بیا مامله مقدمه کیږي او بیا ما دې لارې کې اونی سي ما وای وای ما کومه خبر نه خطا و دي ما پوه کې زما نه کومه لیکن خبره ټیک وی نو بیا ما دا خبر سر باطله یې خله وای ما غیار تا دشمن دوائی ما چی نبی علیہ الصلات والسلام یو سنت قیمت دادے چی داسی یو تلہ پیدا کی چی دنیا و ما فی ها دی تلے پی یو رخی وی یو سنت بلا رخی وی دا سنت اہم دے دا سنت اہم دے اے تے امریکی بچیا دا سنت نپرک دما زان پی وجنما تارا سمر وی نلگی دا وی نور کول لتیار ما خود نبی علیہ السلام یو سنت پر خودو دا قطن تیار نمی انشاءاللہ دی خودے پزاد میرے قسم وی دی خودے پزاد میرے قسم وی ساسو ایمان ٹھیک دے ساسو مذہب ٹھیک دے ساسو عقیدہ ٹھیک دا ساسو مولا وینا ٹھیک دا قرآن ٹھیک دے اسلام ٹھیک دے نبی ٹھیک دے اللہ ٹھیک دے یہ خود بذات میں دے قسم ہوئی نور کم اسلام پیپر گواڑے کم یقین دیانی گواڑے دا تا دا جی بٹی ہوئی کم میسج راجی دا غلط وہ دا غلط دے دا با غلط ہوئی دا تا مسلمان ام نپریگی دی تا پختن ام نپریگی دی ذکی رکم دے خبر لسکولا لگارونا دا بدبخت علاشی بننا کلمانے پاس استاد وہی دا سے ظالم نگران راغلے دے چی اگر نقل دوار نپری دی دا نقل حق ہو کر دے دا نو منگے ٹول نالے کا پیدا شو چا تم را کمال پیدا نکا چی دے امریکی دے سائنس مقابلہ اکڑی دے دے ٹکنالوجی مقابلہ اکڑی نن چی کرو نا کہ اگر ویکسین جوڑا لے نو تب آگے نا مخ کے جوڑ کرے ہو دا ٹول پر نقل منے پاسی وی دی دے سائنس فارمولے غلط رکھائی پتے منے پیسے ہو گو رہا ہے سکرو نا سو مجھوڑ سو دے دکان ہو جی نا کو بے ٹیچران تنہاگان سو ملاوی گی بے جگہ اللہ دے زبکہ سو مرہ دا بے بریڈنگ سنگہ دے بے آو گو رہا ہے پرائمری تھا بے آو گو رہا ہے میڈل تھا بے ہائر سیکنڈری تھا ہائی سکول ہو گو رہا ہے ہائر سیکنڈری ہو گو رہا ہے دے دکان جدہ ہو جی نا کو جدہ ہو گو رہا ہے بے آم خلال سے کنا کالج ہو گو رہا ہے بے یونیورسٹی آنے ہو گو رہا ہے تم رہا پیسے ہو لگو لے یو سائنس دان پیدا نشو رہا دے دا سکولوں نے ارتا ہو گو دا یونیورسٹی آنے ماتے گو تزمان مقصد ضرورت نے پورا کہے ننچے پکار داوا یو سیٹلائٹ آگی جوڑ کرے رہے یو بتا جوڑ کرے ہو کنا تابا وی چی دخپل جینو کو تا ہوایا دے فلانی سیٹلائٹ سر واپس تا شیخا دا اسلامی دے پتی کہ نبی علیہ السلام خلاف خبرہ نکی گی نن بیا سو کتا سو نقل کوائے نقل مکوائے کنا نقل بنیاد بڑی جو کمی نمبر اخلا ہے ما اخلا ہے پتی سائنس کے مقابلہ ہو گئے یہود سرا نصارا سرا انشاءاللہ العزیز دے زلا دا تو خلق بدا ما خبر گئی انشاءاللہ انشاءاللہ دے بوئی چی کرونا غلط دا کرونا سازش دے دے بوئی کرونا دے نبی علیہ السلام دے سنتو مقابلے کے یو منصوبہ دا منصوبہ اور زبا سوال کو متاسبہ ہوں سوال کا وائے پی ایمان ہوئے پی ایمان ہوئے چی کامیابی دے امریکی پر طریقہ کار کی دا کہ نبی علیہ السلام پر طریقہ کار کی دا خزورا ہو آیا خب خزورا ہو آیا کم نشے ویلے آگا بار لڑ سے دمرا کسان نہ گوڑا ما مالا لگ کسان بگاری دی کار بگاری دی یہ سڑے نشی ویلے گا نا لاس نشی پورتا کا ہو لے چگا نشی والے دیر آگلے والے دے سلر آگل دے دیر چا مخشتو لر آگل دے مقابلہ دا دی امریکی سنت دی نبی سنت مقابلہ دا دی حیاء بے حیائی مقابلہ دا دی ادب بے ادبائی مقابلہ دا دی دین بی دینائی مقابلہ دا پردے بے پردگی مقابلہ دا دی نکاح اور دی زینہ مقابلہ دا دی آلالی بچی پیدا کے دو اور دی آرامی بچی پیدا کے دو تا سو سنت پرے گا دائے تا تا بوز گو ما سنت پر پرے گا دائے نبی علیہ السلام سنت سبا پہنے شو وائی ما ساسو مالا کن زیلا دا یا کہ دے مردان زیلا دا کہ یو زرالا کان پدے قربان سی یو سنت جندے شی
Da soda arzana da. Raşi Nebi Aleyhisselatü Vesselam sana mine uku. Dege yev yok kardar sana mine uku. Av dege yev sünnet sana mine uku. Dege sirat sana mine uku. Dege surat sana mine uku. Dege şeriat sana mine uku. Hasbi nebuvat sana mine uku. Ahiyar olama istimal egeye. Nebi Aleyhisselam kude bu nizmanı riştini de. Kur'an riştini de. Allah Yahudi o riştini de. Da zumunga çekom Kur'an-ı Mecid ke talimat di. Da riştini de. Da pardar riştini de da çık da. Dedi netice ke haya razi. Haya çık da. Agi bu netice ke di nikah mahol pe da ki ki alali bache razi kor da. O kakse da di mula da prekhla. Mula o parda o ka. Se mula ne mane parda bana ke. Che parda ne ke ki. De agi bu bunyat cevap ya. Behayai makhida razi. Che behayai ragla. Baba zina razi. O che zina rage. Sa bakili kusi ke ba. Arami bachyan vi alag bagrzi plar baini lekin laksa ba maghrib ke jere dege de plar num le likre chwe faram bege dege de mor num likre de ma de tapos kade re de plar na bagher singa peda sho da ho isa ne salam ne de ma ta ho aya da bachi plar wale niste agai mara jawab ra kai je plar khwo spira gelo tyar ke ra gelo پٹ را گلو مخ منی پڑتا کڑے وا او بٹنے کدا کڑو دا مخ تور کڑے دے بیا تخت دلے دے غل پشان دے دغی نسب محفوظ نہ دے دی خاندان محفوظ نہ دے او مانے نبی علیہ السلام لمن نیولے دا ما تو پلار معلوم دے زے معلوم دے نک معلوم دے اور نک معلوم دے کر نک معلوم دے نسب معلوم دے خاندان معلوم دے نن گیو سڑے ما دے نبی علیہ السلام سنو تنو گمراہ گئی او آیا لکا زان پا مڑکما او نبی علیہ السلام سنت نو پرے گدم انشاءاللہ لاسپورٹ ہوگا انشاءاللہ او آیا انشاءاللہ